السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ منی دوست و عزیزاں، شمارا وش اتک کناں، اللہ مدام شمارا سلامت بکن۔ مئے گہاریا چہ سوالے اتکا، ہمے فوٹوانی اڈ کنگ رسم، دست سرا مردمانی یا جانورانی یا ہر چیز ارواح ما، گوشتا ای حکم چی؟ نبی صلی اللہ علیہ وسلم حدیثاں اتکا، گوشتا ہمے مردم کہ فوٹو اڈ کناں، قیامت روچا عذاب کنگ بیاں جہنما، و آئین واسطہ گوشگ بی ہمے فوٹواں ارواح مان کنے۔ دگہ یک حدیثے نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی، لعن اللہ المصورین، گوشتا اللہ فوٹو اڈ کنوک لعنت کتگاں۔ گڑا اے حدیثاں چہ زانگ بی اے یک کبیریں گناہے، بلے مارا سرپد بئیگ لوٹی کہ کجام تصویر و کجام رسمے کہ آئیا گناہ گوشگ بی۔ ادا اولی چیز ہمشی ما سرپد ببیں، ما ہمی چیزانی بارہ ہبرائیں کہ دست سرا اڈ کنگ بیاں، کیمرہ بارہ اناں و ویڈیو کیمرہ بارہ ہبرا نہیں۔ اے چونہ سئے قسم۔ اولی قسم آئی عربی ء گوشنت مجسم۔ مجسم ہما چیزے کہ آئی ساہگی پہ، یعنی بتے ڈولیں چیزے۔ اے بتانی اڈ کنگ ہر چیزا گوں، سنگی تراشی بتے اڈ کن یا کہ لچ زیری بتے اڈ کن، اے حدیثان توکا داخلیں، اے مردم عذاب کنگ بیاں قیامت روچا۔ اے گڑا اولی قسمے، اے کبیریں، سکیں کبیریں گناہے، اے جائز نہیں۔ اے درو علماء اتفاقا، علماء توکا اشی اے مسئلہ ہچ خلاف نہیں۔ و دومی قسم آئی رسم گوشنتے، ہمیں دست سرا اڈ کنگ، کاغذان سرا یا دیوال سرا یا ہر جاگہی انسانی اڈ کن یا جانوری یا مرغ، ہنچیں چیز اڈ کن کہ آیاں ساہ مان۔ ما انچو مثال داتگا انسانی، دلوتی، مرگی، جمہور العلماء گوشاں ای بھی اولی قسم داخلیں، ای بھی حرام۔ و سیمی قسم ہنچیں چیز اڈ کن رسم کنتے کہ آیاں ساہ مان نے، مثال کوہاں، دریائیں، درچکاں، ای جائزیں۔ من لوٹاں گیشتر تفصیل آئی موضوع ہبر بکناں۔ علماء فرماناں گوشتہ اگاں مردمیا انسانی فوٹو اڈ کو رسم کتی، بس آئی سر، بزاں انسانی سرے اڈ کو، آئی اعضا جان و ای گون نہ، گوشتے جائزیں۔ یا کہ جان آئی رسمی کو اڈ کو و سری گون نہ، ای بھی گوشتے جائزیں۔ علماء فرمانی گوشتے آ چیزا کہ ارواح و ساہ مان، اگاں حقیقتاً تو آئی لہتے اعضا چست بکنے، آ زندگ نبی۔ اگاں آئی فوٹو ہمیں اعضایاں چست، گوشتے آئی تو وہدے کہ رسم کنے، ہمیں اعضایاں چست بکنے، گڑا آئی رسم گوشگ نبی، آئی فوٹو گوشگ نبی، آ جائزیں۔ ابن عباس کرا یا مردے کہتے، گوشتے من ہنچو رسم کناں، فوٹو اڈ کناں۔ گڑا ابن عباس فرمائنی، گوشتے اے چیزا مکن، اے جائز نہیں، حرامیں۔ اے مرد گوشتے من دگہ کار نزاناں، منی لاپ و روزیگ ہمشیں۔ ابن عباس فرمائنی، گوشتے اگاں ترا کنگی ایں، گڑا ہنچیں چیزاں اڈ بکن کہ آیاں ساہ و ارواح مان نے۔ بزاں کوہ، درچک و دار و دریا، ہنچیں چیزاں رسم بکن و اڈ بکن۔ والسلام علیکم ورحمۃ اللہ۔